چو مبے یار۔ اے حال، اے زندگی، اے عادت، اے خسرت تکل۔ اہل ایمان اے نہ کنن۔ چویں جاہاں کہ گوزن گڑا، گوزن تو رو۔ اے مفت بے وجہ فٹبال، اے والی بال، اے فلان۔ بری بری کچے اے خاطری کہ اندازہ تفریح بہ بی تو ورزشی بہ بی تو سرپری بہ بی نا کہ دو مردم ہما فٹبال رندا تچیت، اے جنت لگت پسرے، آ پسرے و دگہ تمام نشتہ پہ لگت سیل و تماشا چار۔ برو دگہ کار روزگاری بکن۔ ادرا کایاں ہمے چیزے تہا، ہمے پیما ناشر و ناجائزیں دیوان و مجلس، ڈھول، ساز، اے دگہ آ دگہ وغیرہ۔ او عباد الرحمن دگہ تماشے، اذا ذکروا بآیات ربهم، وقتی کہ آیانا اللہ آیتانی یاد دہانی کنگ بی، اللہ کلام آیانی دیما وانگ بی، گڑا بغیر فکر و آیانی حکمت و خیر و برکت فہمگ و سرپد بوگا آ دور نہ کنن دی آیتانی سرا۔ اول علم حاصل کنا آیا، پدا ہما آیتانی حکمتان زان۔ اللہ قدرتانی ندارہ و مشاہدہ ای کنن تو وتی عقل و فکرا چہ ہمشی ذریعہ یک خیر و برکتی و یک لذت و تامی دیان۔ کہ اللہ اے جہان چون جوڑ کرتو، اللہ اے کائنات پراہی و اے پہناد و اے موسمانی بدلی و اے مٹ و سٹ و اے سرد و گرم و اے انسانانی اے عجیبیں پیمیں پیدا بوگ و اے دریں چیزانی سرا فکر و غور کنند۔ یعنی ایشانی ہما راز و حکمت ہم زانند و پدا آیانی زندگی مقصد زانگ گڑا پر آیاں آسان بی۔ اے چیزانی تہ گڑا مردمان دو سے نتیجہ رسی۔ اول، ایمان محکم۔ دومی، اللہ رب العزت ذات پجار۔ و سیومی، اللہ فرمانانی سرپدی کہ گڑا اللہ رب العزت اے چیز پرچا مئے سرا اے پیم لازم کرتا۔ گڑا آ چم مچ نہ کنن تو دور نہ کنن۔ آئی سائنسی اگر حجتی و دلیل آیان رسی، آرا ہم قبول کنن، بلے اے ہم نہ کہ سائنس اگر گو انہ گڑا ما ہم گوشیں انہ۔ سائنس محدود ہے۔ اللہ علم لا محدود ہے۔ ایمان بیار، تما اندازہ ای کہ تئی علم و تئی سائنس و تئی اے تجربہ ترا رہنمائی کا، تو ہمود برو، آدم اللہ حوالے بکن۔ والذین یقولون، پد اہل ایمان و عباد الرحمن دگہ کمال ایشی کہ یک عرضی کنند وتی ربا دعا۔ و اے عرض کنند کہ اذا، ہاں، اول ای آیت پورا نہ بو، والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیها صما وعمیانا۔ آ آیت کہ بیان با، ان سرا کر و کور نہ کنند، وتا دور نہ دیں، یعنی حکمت، آیانی وجود، آیانی میدان، آیانی دائرہ سرپد با۔ اے زمین کہ ما شما ای سرا نشتگیں، چینکہ پراہ و دراجیں، حالانکہ یک گلڑیں چیزے، دائریں چیزے، گردیں چیزے۔ چینکہ مزنیں، دراجی چینکریں، پہنادی چینکریں، وزن و حسابی چینکریں۔ اللہ اے خلا و کائنات تہا اے کسانکیں چیز، کسانکیں، کسانکیں چیز۔ و اے کسانکیں وقتے کہ اے حجم گڑا مزنینانی چی حال بی؟ گڑا آ مہربان ذات طاقت و قدرت چی حال ہے کہ اے و یک کسانکیں سیارہ و انکسیں بلاہیں مخلوقات ای سر آباد۔ گڑا لہ ما فی السماوات و ما فی الارض و ما بینہما و ما تحت الثری۔ سبحان اللہ۔ و دگہ آیانی عادتے کہ و دعا کننت وتی رب ءِ دربارا و گوشنت کہ اے اللہ، مارا چہ وتی گنجاں عطا بکن و مارا بدے، مارا ہدیہ بدے، ٹیکی و تحفہ بدے، چہ مئے اہل و اولاداں چمانی سردی، ازواج، چہ مئے لوگ بانکاں، لوگ زالبول پہ وتی لوگ واجہاں، چیا کہ ہرچی کہ اللہ ءِ حکم انت، پہ مردین و جنین برابر انت، مسلمان انت، آیانی اجر، آیانی عمل، آیانی ایمان، درین واسطہ برابر۔ ہمے دعایا جنین ہم بکنن، ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ مردین ہم بکنن۔ و مارا اے اللہ تقوادارانی پیشونک و رہشون و رہنما بکن۔ اے بوتنت عباد الرحمن ءِ ٹک و نشان۔ ٹک و نشان کہ بوتاں، اے صفت و اے کمال و اے خیر و برکت وقتی کہ عباد الرحمن ہر کسی تہا کہ گندگ بوتاں، گڑا آئین بزگانا چے رسی؟ ہنچو ہشکا اے تعریف بوائینی کہ واجہ تی مہربانی فلان فلان، یہ چیزکے ہم پر آئیں۔ من کہ بلے۔ اولئک یجزون الغرفة بما صبروا۔